بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وشنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گڑتی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ شاہی تبیں گوشداروکاں، مروچی اکتوبر ءِ ماہ ءِ 4 تاریخ انت و ربیع الاول ءِ مروچی 28 تاریخ، 1446 ہجری انت اور روچ مروچی جمعۃ المبارک ئیگ انت و سن 2024 انت۔ مئے گوں شمئے دیوان بزاں برمش، مئے گوں شما نند و نیاد بیتیں دانکہ بیگاہ ءِ ساعت 4 بجہ تک ما گوں شما ہمگرنچیں۔ اگر شما بہر زورگ لوٹ ات ماں دیوان ءَ، او بہر زورگ ءَ چہ پیسر مارا اے حالا بدیے کہ توار چونیں، آواز چونیں، سلہی ءَ پیداکیں، اگاں ناں ساپ و سلہ انت یا کہ اناں۔ شما مارا حال دات کت کنے۔ او پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا 0852411779 ءِ سرا، 0852411779 ءِ سرا شما گوں ما نزیکی کت کنے، شما گوں ما جڑت کت کنے، شما گوں ما انٹریکشن کت کنے، بزاں بہر زرت کت کنے وتی جندے دیوان برمش ءَ، او مارا وتی شہد و شکلیں گپ و گالواراں، گپ و رپاں، او گوں وتی پر ارزشت و پر مانہیں گپاں مارا وشنود کنت۔ مڑاہداراں، گڑا مئے اگاں کسے مارا میسج کنگ لوٹی، کلوہ کنگ لوٹی، ربال کنگ لوٹی، گڑا آ مئے موبائلی کلوہ ءِ نمبر ءَ یات بداری کہ وتی موبائل ءِ نبشتہ جاہ، وتی نام جاگہ ءِ نام، کسانیں دکہے ءَ پد، منتواراں بلال جان تئی چائے۔ او ما بوشاں کہ چاہے ہمے واسطہ پیداگیں اے ساہت ءَ۔ او ما نزاناں چاہ بوریں، چاہ ہوں چو وش وشیں۔ او دومی نیمگا مئے پروگرام ءَ ہوں بنگیج کنیں۔ بلے چائے ورگ ءَ چہ پیسر ما بگوشیں کہ شما مارا میسج کت کنے، 03318117465 ءِ سرا، 03318117465 ءِ سرا شما گوں ما نزیکی کت کنے۔ جی، مڑاہداریں گوشداروکاں، ما بگوشیں وتی گلیں گوشداروکاں کہ مروچی ربیع الاول ءِ 29 تاریخ انت، ما اشتباہی شمارا گوشتگ ات، بلے ما چیک آؤٹ کت، گڑا ما سرپد بوتیں کہ مروچی ربیع الاول ءِ 29 تاریخ انت، شپی نوک چارگ بی، گڑا پدا ما شمارا دیمترا ہم گوشیں، اے حالا ہم دیئیں۔ نوں ما کائیں دیوان ءِ بندات ءَ، بنداتی دانکانی نیمگا۔ مڑاہداراں، پہ راستی ءِ ہاترا وتی جان ءَ را ندر کنگ یا ندر کنگ ءِ اولی مثال حضرت ابراہیم خلیل اللہ ءَ پیش کت۔ نمرود حضرت ابراہیم ءِ ہما سگ و اوپار ءِ چکاس گرگ ءِ ہاترا آئی ءَ را بلوکیں آس ءِ تہا، بزاں روکیں آس ءِ تہا آئی ءَ را دور دیگ ءِ حکم دات۔ حضرت ابراہیم ءَ وتی ہما رہبندانی برجاہ دارگ ءِ ہاترا آس ءِ تہا دور کت۔ اللہ تبارک و تعالی ءَ یک آئی ءَ را چکاسے ءَ رند و دومی چکاس گپت۔ بزاں پرمان بوت کہ وتی ہما زہگ ءَ را منی راہ ءَ قربان کن۔ گڑا مزنیں سگ و مزن نامیں ہما پت ءِ مزن سگیں ہما چک ءَ وہدے کہ اللہ ءِ راہ ءَ، اللہ ءِ اے پرمان کہ اشکت، گڑا آئی ءَ وتارا اللہ ءِ راہ ءَ بلکنا وتی دیمونی کنگ ءِ ہاترا پیش کت و گوشتی کہ ابا، منا کشگ ءِ وہدا وتی چماں بند بکن و چش مبیت کہ منی گردن ءِ سرا کارچ ءِ ایر کنگ ءَ و برگ ءِ وہدا تئی دست مہ لرزنت۔ و کارچ من گردن ءَ مان شت، بلے آئی ءِ سر چہ وتی ہما جاگہ ءَ چہ دور نہ بوت۔ اے یک دودے ءِ بندات بوت۔ بزاں قربانی قبول بوت، اسماعیل ءَ ہچ تاوان نہ رست، بلے اللہ ءَ آئی ءَ را ذبیح اللہ ءِ لقب بخشات۔ حضرت ابراہیم و آئی ءِ ہما چک اسماعیل ءِ سگ و اوپار ءَ آئی ءِ چکاس ءَ یک دودے بندات کت و جان ءِ دیمونی دیگ کہ اے تاں حضرت حسین ءِ ہما شہیدی ءَ اتک و سر بوت۔ اللہ ءِ راہ و رضا ءِ ہاترا حضرت حسین ءَ وتی ہما جان ءِ دیمونی دات۔ انسان ءَ را اگاں چہ وتی ہما زند ءَ، بلکنا ہما چیز چہ وتی زند ءَ، انسان ءَ را اگاں ہما چیز، ہما شے کہ چہ وتی ہما زند ءَ چہ دوستر، دوست بوتیں، تہ گڑا حضرت حسین ءِ اولاد ءَ اے منصب دیگ بوت کہ آ وتی جان ءِ ہمراہی ءَ وتی ہما دو براتانی و عزیزانی ہما جانانی دیمونی ءَ بدنت و ہواریں ہما شہادت ءِ مثال پہ ٹہینگ بہ بیت و پہ حق و راستی ءِ ہاترا بے مثالیں قربانی، ہما قربانی کہ آ نمیران انت و تا جہان استیں، ایشانی مثال برجاہ مانیتیں۔ مڑداراں، مروچی جمعہ ءِ بابرکتیں روچیں، یقیناً شما وتی عبادت گاہاں شتگے، وتی عبادت کتگ انت، وتی عبادت کتگ انت، وتی ذکر و اذکار کتگ انت و یکی دومی ءِ گوما شمئے ملاقات بوتا، یکی دومی ءِ گوما شمئے، یکی دومی ءِ دیدار بوتا، یکی دومی ءِ گوما حال پرسی بوتا و یقیناً اے استاں۔ لقمان حکیم واجہ داؤد علیہ الصلوۃ والسلام ءِ وہدا زندگی کنگا ات و یکے کرا کارا ات و کارمسترا گوشت کہ اے لقمان، برو پسے کش و آئی ءِ دو گہتریں چیز پہ من بیار۔ گڑا لقمان حکیم شت و پسے کشت و زبان و دلے برتنت و آورتنت و چیزے مدتا چہ رند گڑا پدا آئی ءِ کارمستر، آئی ءِ ہما واجہ، بزاں واجہ کار ات۔ گڑا آئی ءَ گوشت کہ اے لقمان، پدا برو دگہ پسے بکش و آئی ءِ دو گندہ تریں چیزاں پہ منا بیار۔ و پدا لقمان حکیم شت و دگہ پسے کشتی و پدا زبان و دلے برتنت و آورتنت، وتی مستر و کماشا را داتنتی۔ سوب جست کنگ بوت کہ سوب چی انت؟ تو گہتریں و گندگ تریں و گہتریں، شرتریں و ہرابتریں دوئیں چیز یکیناں۔ گڑا زبان و دل آورتگ انت۔ لقمان حکیم ءَ گوشت کہ وہدے کہ اے دوئیں چیز چہ گناہ ءَ پہریز کن انت و چہ اے دوئیں چیزاں چہ شرتریں و گہتریں چیز دنیا ءِ توکا نیست انت۔ وہدے کہ اے دوئیں چیز چہ گناہ ءَ پہریز نہ کن انت، چہ اے دوئیں چیزاں چہ گندہ تریں چیز ہم نیست انت۔ مڑدراں رویں یک پربندے نیمگا، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ مارا المی حال بدے کہ مئے توار ریڈیو شمئے گوشاں کپگا انت چون چے وڑ۔ مڑدراں واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ گوشیت کہ پاکیں نبی واجہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ گوشتگ کہ ہما مردم ءِ پونز ہاکین بات کہ آئی ءِ دیما منی نام گرگ بہ بیتیں و آ پہ منا درود دیم مہ دنتیں۔ و ہما مردم ءِ پونز ہم ہاکین بات کہ آئی ءِ زند ءِ تہا رمضان مبارکی ماہ بیتیں پہ بگوزیتیں، گڑا آ وتی بکشش ءَ مہ کنائینیت۔ و ہما مردم ءِ پونز ہم ہاکین بات کہ آئی ءِ مات و پت پیر بہ بنتیں و آ وتی ہما مات و پت ءِ ہزمت ءَ مہ کننت و وتارا جنت ءِ حقدار مہ کننت۔ مردم ءِ گوناپ ءِ مسکرا کنگ ءَ پیسر کمے سسا بہ کنیت کہ تو ہمائی ءِ گوناپ ءِ ہڈ کنوک ءِ بزاں مسکرائی و مزاکی ءَ کنگ ءَ ئے، تو آئی ءَ را توازہ کنگ ءَ ئے، بزاں کسی شکل ءَ را بد مہ گوش ئے۔ و لہتے مردم انچوش ہاس بنتیں، خاصیں مردم بنتیں کہ دل ءِ ہما نزیک آہنت کہ آہانی ٹیلیفون ءِ تہ ءَ ہما نمبراں جن ئے و آیانی بزاں ٹیلیفون ءِ ہما بندی ءِ کہ جار ءِ ہما گوشانی کپگ ءَ و ہور دل ءِ ہما درکگ ہم گوشے کہ بند بنت۔ ما مہر گڈی ءِ ہما حد ءَ داں کنیں بلے یکے دومی ءِ، یکے دگرے سرا اوست نہ کنیں و پمیشکا بدگمانی ءِ شیرکنیں مہرا چہ مئے ہما دلا چو وروکا وارت و ہلاس کنت و ساڑینیت۔ چہ درستاں گیشتریں درد مردمارا ہما وہدے رسیت کہ وہدے وتی ہما نزیکیں مردمی ءِ یا آئی ءِ ستکیں ہما مہرانی باہنداں مان میاریت۔ مڑداراں، واجہ عبداللہ بن عباس رضی اللہ عنہ درائینیت کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ کہ اعتکاف ءِ بابت ءَ آئی ءَ را گوشتگ ات کہ آ اعتکاف ءَ بنندیت و چہ گناہاں یک کر بہ بیتیں و آئی ءِ نیکیں کارانی کنگ ءِ ہما دروشم ءَ سرجمیں نیکی دیگ بنت۔ تو کہ وابے دیست کنئے، گڑا آئی ءَ را سرجم ہم کت کنئے۔ تو ہردیں کہ یک وابے گندئے، گڑا آ تئی سکین ایں، آ ترا ہمے کار ءِ نیمگ ءَ پرماہگ ءَ انت، برگ ءَ انت، بلے تو ہمت بہ کنئے، گڑا تو وت ہما پیمیں مردمے بوت کنئے کہ ہما پیما دگراں کہ لوٹئے بہ گندئے۔ پیسرا وتارا بدل بہ کن و یک شریں مردمے بہ بئے، گڑا شریں مردم وت تئی گورا کاینت ایں۔ آ ترا وت یلہ نہ کناں۔ یک ہشکیں ہما چاتے یا چاتے بہ بی کہ ہچ کسا آ آپ دات کت نہ کن، ہمے دابا یا ہورک و ہالیگیں فریجے بہ بی، سلاجے بہ بیت، آ ہم ترا سارتیں آپ دات نہ کن۔ و ہمے پیما یک انسانے چہ تہا چی ہالیگ بہ بیتیں و کسا را ہچ دات نہ کنت و پمے ہاترا دائما وشحال بوگ ءِ واستا ہما کارا بکن کہ دلا سکون برسیت۔ محکمیں دل ءِ واہند مدام پرشتگیں مردماں چننت و وتی ہما ڈولا محکم کننت، مضبوط کننت، مہر کننت و آیاں ہچبر کسان نہ لیکنت۔ نوں ما رویں یک دگہ پربندی ءِ نیمگا۔ نوں ما لک ہزار وار منتواراں جنید نور شاہی تمپی ءِ کہ آئی ءَ مارا بروہد ءَ حال دات کہ آواز ءِ توکا ساپی نیست ایں، گڑا ما جہد کت و پدا مارا حال دات ئے کہ آواز نوں سلہی ءَ پیداگیں۔ واجہ جنید نور شاہی تمپی، تئی و تئی لوگ و لوگمان ءِ مردمانی ما دل ءِ جہلانکا منتواراں کہ دائما مئے وداریگ انت و دائما مئے ودارا کننت و مارا گوش داراں و دیوانا بہر ہم زوراں و شریں جوانیں چہر و شبینداریں گپ و باوست ہم کناں۔ ما گوں دل ءِ جہلانکا منتواراں۔ گڑا خاص کر اے جوانیں سوتا ما ندر کنیں وتی براتکے ناما، بزاں جنید نور شاہی تمپی ناما و وتی گہارکانی ناما کہ آئی ءِ گورا نشتگ انت و گد دوچگا انت یا کہ دگہ کارے کنگا انت، گڑا اے جوانیں پربند شمئے کلانی ناما ندر ایں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑداریں گوشداروکاں، چہ شما چہ لوٹیں پہلی کہ کسانکیں کارے ہوں کپت و ہمے کار ءِ سبب ءَ ما کم دزگٹ بوتیں۔ بلے یقیناً شما مارا گوشدارگ ءَ وشنود ئے۔ یک روچے، قصہ ءِ کاراں کہ وہد و حالات یک حساب ءَ نہ اوشتاں۔ گڑا یک روچے یک جنینے گوں وتی ہما مردا ورگ ورگا ات۔ و ہمے درگت ءَ گریبی ءَ لوگ ءِ ہما دروازگ ٹکت و جنین پاد اتک و دیستے کہ گریبی ورگے چست کتنت و داں آئی ءَ را بدنتش۔ گڑا مردا گوشت، کئے انت؟ و جنین ءَ پسو دات، گریبے اتکا ورگی دیاں۔ مردا مکن کت و داں یکے دگرا یکے دومی ءِ گوما پہ دپ چاک ءَ رستنت۔ و آسرا گر و گیش بوتنت۔ گڑا مردا جنین ءِ سہن داتاں۔ بازیں وہدے گوست و جنین ءَ دگہ مردے گپت و یک روچے گوں ہما دومی مردا ورگ ورگا ات۔ گڑا دگہ گریبی ءَ لوگ ءِ دروازگ ٹکت۔ گڑا مردا دروازگ پچ کت و دیستی کہ گریبی اوشتاتا و ورگ لوٹیت۔ گڑا لوگ ءِ تہا آ اتک و گوں جنینا گوشتے، پہ گریبا ورگ ببر۔ جنینا زوت زوت ءَ پاد اتک و جلدی جلدی اشتاپکاری ءَ پاد اتک و ورگی برتنت پہ کہ دینے۔ بلے جنین گوں پر ارسیں چماں لوگا اتک و واترت۔ گڑا آئی ءَ گوشت وتی اے گپا کہ اے مئے لوگ ءِ دپا کہ اتکا، گڑا منی پیسریگیں مرد انت۔ گڑا مردا وتی جنین امبازاں زرت و دیمے گوں جنینا کت و گوشتے، من ہم ہما تئی گریبیں مردن کہ تئی یک روچے تئی لوگ ءِ دپ ءَ اتکگ۔ بزاں پنت، وہد یکیں حساب ءَ نہ اوشتنت۔ او اے ٹیلیفون گوں ما جوڑتگ ات، بلے سست، ما جہد کت کہ ٹیلیفون ءَ ہوار بکنیں۔ گپے گوشگ ءِ مقصد اش انت کہ وہدے توکا بدلی سدلی اتک کت کاں، ہر وہد ءَ شکر گرگ ءِ توکا ببو۔ وہد و حالات یکیں حساب ءَ نہ باں، پرچا کہ انوں تئی کرا زر استیں، مال استیں، گڑا یک انچیں روچے کیت کہ تو بے مال بے، بے زر بے، بے وس بے، ہچ تئی دست مان نہ ہڑی و کس تئی کارا ہم نئیتیں، درستیں مردم چہ تو چہ سدان باں، روان باں، گڑا تو تہنا و ایوکی چاگرد ءِ توکا نندے و پدا پریشان بے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، جوڑے وشے برابر کس وشے؟ شکر الحمدللہ۔ عزیز ڈولی، تو گار گندگ نہ بے مرچاں۔ سر، ما دزگٹی بوتا، گاڑی گوں چلانے ہمے واسطہ۔ بلے، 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 جی ہاں، بلے، بلے، اے ڈولی۔ ہاں، ہاں۔ جی، لک منتوار، لک منتوار۔ تئی دوست دارگ ءِ، گوش دارگ ءِ، آہگ ءِ، گوں ہمراہداری کنگ ءِ۔ ریڈیو ءِ توار چون اش مئے کرا؟ گوش دارگ بی، یکدم صاف نہ ایں، بلے گوش دارگ بیتیں۔ یقیناً شما عادت کتا ما ایف ایم فریکوئنسی آ، آ و سک صاف ایں۔ جی، جی۔ مچی شما ایف ایم عادت کتا، ایف ایم گیشتر صاف ایں بنسبت ریڈیو آ۔ ہاں۔ ہاں، ہاں، بلے، بلے، جی، آواز۔ کیت، کیت، کیت نوں زوت، زوت انشاءاللہ کیت۔ او اگن تو تئی سر کپ، اگن تئی سر کپ ما ریڈیو حد و حبیلاں، گڑا تو ادا ریڈیو ءِ ماڑی ءَ بچار کہ ادا ما یک نوکیں ٹاورے جتا کہ تربت ءِ مستریں ٹاور ایں، 250 فٹ ءِ ٹاور لگتا، اے ایف ایم ءِ ٹاور ایں۔ انشاءاللہ کہ زوت ما کنورٹ بیں۔ جی، جی، بالکل۔ نوں ما شمئے لوگا، شمئے گاڑیانی توکا یا شمئے ہما کہ پکنکاں کہ شما روئے، کوہ و اگاراں کہ شما روئے، او شریں و جوانیں رنگیا، شریں و جوانیں دابیا، او شمئے دعاہانی برکتا گڑا ما بزاں فاسٹ ماڈولیشن ءَ کائیں گوں شما گپ و تران کنیں، بزاں ریڈیو جوکر جوڑ بیں۔ بلے ما گپ جنگ ءَ۔ جی ہاں، عزیز ڈولی، ما اے گپ ءَ جنگ ءَ ایں کہ وہد و حالات یکیں حساب ءَ نہ اوشتاں، اے بدل بوان و باں، انچو کہ ما قصہ آورت۔ جی سر، اے گپ صحیح، بدل، بدل باں، یار، کہ زر و مال مردم بی، اچھے مردم زر مال چاری گنوک بی۔ بلے۔ بلے اے وڑ مبی نہ، وتی براتا پجہ بیر، مردم پجہ بیر، زر وتی چیزی برے ہست برے نی۔ جی، بالکل راست گوشے۔ زر و مال مردم تو مبی نہ سمجھے، زر کی زر دستے نہ، وہ تو کہ براتی چیزی دل کی۔ جی، جی، بالکل راست گوشے۔ واہ جی، وژدل، وژنام۔ جی، جی، وعلیکم السلام۔ جی، شمارا ہم چمے نیمگا چہ سلام۔ وش وژدل باتے، وتی وتی چکانی حیالداری بکن، ہست باتے۔ عبدالعزیز ڈولی کہ مئے گوما ہمراہداری کنگا، عبدالعزیز ڈولی ءِ من دل ءِ جہلانکا منتوار۔ دگہ یک ٹیلیفونے ہوار کنیں۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی، آواز نوں چون ایں شمئے کرا؟ جی، جی، مئے کرا ماشاءاللہ صاف، صاف پیداک ایں۔ صاف و سلہی ءَ پیداک ایں شمئے کرا۔ او مئے، بہرحال، بگوش کہ ما وہد و حالاتانی سرا گپ جنگ ءَ ایں۔ جنید نور شاہی تمپی کہ ما شاں وہد و حالات یکیں قرار ءَ نہ اوشتاں، آہانی توکا بدلی و سدلی ہم کیت ایں۔ جی، لگا جان، بالکل، باز وش سر۔ جی۔ جی، جی۔ جی۔ جنید ءِ آواز گٹ مگٹیں، کاردامیانی مسئلہ ہستیں۔ بہرحال، ما چے بگوشیں، تئی آواز نیاہگ ءَ مارا سر بوگ ءَ نہ۔ جی، نوں پیداک، نوں پیداک ایں۔ جی۔ جی، تئی آواز پیداک ءَ، بلے تو کٹ کت۔ جنید نور شاہی تمپی گپ جنگ لوٹگا ات، تو دیوان ءِ وہد و پاس ہم وتی گڈی سیمسرا سر بوگ ءَ انت، یک منٹے ہستیں۔ جی، جنید جان۔ جنید سر حیدر ایں۔ حیدر ایں۔ حیدر جان، تئی کرا آواز چون ایں؟ تئی کرا سک صاف ایں، ہاں۔ شریں صاف بہ بیتیں، آواز ہمے حساب ءَ سلہ کہ بیتیں، گڑا مارا باز وشی بی۔ ما گوشاں وہد و حالات بدل باں، آ دیر نہ کناں، مرچی ترا استیں، باندا ترا نیستیں۔ ما شکر خدا ءَ بگریں۔ جی۔ جی، جی۔ اچھا، تو سر عزیز ءَ را بلے جرمانہ نہ کو۔ عزیز ءَ را جرمانہ نہ کو کہ عزیز ءَ عذر ہمے وڑیں پیش کو۔ اے پاٹ کسا؟ اچھا، تو شے پاٹ کاں؟ بات کن جی، ہاں، ہاں۔ ہاں، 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 ہاں۔ نہ، نہ، پاٹ نہ کن، مارا گوش داری۔ بلے گٹ بی، انسان گٹ بی، شمئے مہر و مہروانی انت کہ دائما گوما بندوک انت۔ لک منت وار، حیدر علی۔ سلام کہ تو مارا یاد کرے کدی کدی۔ جی، جی، بالکل، مارا باز وشی بی۔ جی، جی، مارا باز وشی بی، شما مارا یاد کنے، عزیز ڈولی مارا یاد کن، او جنید نور شاہی تو بھی دائما مارا گوش داری۔ بلے وہد و پاس، وہد یکیں قرار نہ اوشتی، تنچو کہ من گوشگا ہاں کہ وہد بالو ء بال کن، گڑا وہد کسی انتظار ء نہ کن، گڑا اے بالو ء ہمیگا کت بال، تا دو روچ ء اے بال کن، سہمی روچ ء پدا کیتیں گوں شما تران کن، او انشاءاللہ کہ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں، مسکرا و کندگ بیں۔